یا رسول اللہ نعرہ رسالت، یا رسول اللہ نعرہ حیدری، جڑا نعرہ مرے سی زواری کرے سی حق بلند نعرہ حیدری، شکریہ حسینیت حسینیت یزیدیت یزیدیت آل محمد دے قاتلاں تے لعنت، آل محمد دے دشمناں تے لعنت، باب الحوائج معصوم شہزادہ علی نصر دی آمد تے بلند تر صلوات، ماں حسین دی تمام صاحباں نوں ایو جیہیاں خوشیاں نصیب فرماوے، بے شک سجے کھبے دکھائے بعد وچ ملے دعا واسطے آمین آ کے سونا اللہ بانیاں نے جشن نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرما، صدقہ اج دی رات دا جڑیاں جھولیاں سکدیاں ہن حیاتیاں لے فرزند عطا فرما، بالخصوص مومن مخصوص میرے بھائی نوں حیاتیاں لے فرزند عطا فرما، ذکر والیاں دا صدقہ ملک پاکستان دے بہت بڑے عزادار بہت بڑے بانیاں دے وچوں نام ہے جناب جیو صاحب، میرے پیارے بھائی اشفاق صاحب دی زندگی ہوئے، اللہ آل محمد کی صدا محتاج رکھا، تساں سارے مومن جیو تہاڈے پتر جیون شالا تہاڈیاں دھیاں دے مقدر چنگے، ذکر والیاں دے صدقہ اللہ آل محمد میری تمام دعاواں قبول، وارث حقیقی امام زمانہ دا جلد ظہور فرما، جتنا ذہناں دے وچ باب الحوائج معصوم شہزادہ علی اصغر دی عظمت بلند ہے اتنی بلند صلوات ہو سکتی ہے، سونی صلوات پڑھی جے ایویں ہی صلوات پڑھنی چاہیے، اچھا بانیاں نے جاشن میرے ویر جناب گل حسن صدیقی صاحب تسی جیو، اے عظیم عبادت دا صدقہ اللہ علیہ محمد تم اجر عظیم عطا فرما، میرا دل چاہندا ہے میں پہلا قصیدہ پڑھا وڈی علی دا، ور جتنے قصیدے اکسو شہزادہ علی نصر دے نفر سے، رات بھی بڑی بات بھی بڑی، اجازت ہے قصیدہ پڑھا، ماشاءاللہ، او دل آہد اے ولیاں دے او سردار دے جائے کریے، دل آہد اے ولیاں دے سردار دے جائے کریے، شاباش بھائی بڑی بڑی مہربانی، اچھا بھائی میٹھے مدنی دا فرمان سنا، سونے نبی دا فرمان ہے زین مجالسکم بذکر علی ابن ابی طالب علیہ السلام، اپنے مجلسوں نو زینت بخشو میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر دے نال، حدیث
سردار دی گل کریے پڑھنا چاہتا فرمان سنا چاہتا سونے نبی دا فرمان یا علی تیری اکھاں عین اللہ یا علی تیری زبان لسان اللہ یا علی تیرا چہرہ او کدی بول ہی پے کرو یا علی تیرا چہرہ وجہ لا میں حدیث دی ترجمانی جیو صاحب کچھ اس طریقے نال جناب کو سدار کمی سنا بھائی رب دا چہرے والا سردار دی گل کریے تیرا نو کرا میں بسم اللہ تو سلام کرنا چاہنا میں بسم اللہ کرا کہندے نے سارے ہک ہو جائیں نا میرا ویر سارے ہک ہو جائیں نہیں وڈا فرق آئی ایک ستر آسی وچ غار ہو بھائی اے غار ذہن وچ رکھو تے میں سارے مومن تھکان ختم کروں بھائی آخری شعر وڈا شعر ملتان والے قبول کرنا وصول کرنا غار ذہن وچ رکھنی میں شعر پیش کرنے لگا پیاں سارے اے کہندے نے سارے کو جائیں نا میرا بھی وڈا فرق ہے میں فرق نہ سنا پیاں یا علی تو انہاں دے وچ کیڑا فرق ہے سنا بھائی ایک غد رج سوندا جشن ہے جو صاحب جیو میرے ویر کیا رہے کیونکہ علی بھائی یہ جشن ہے باب الحوائج دا شہزادہ جی اچھا میں پڑھ دینا کیونکہ یہ رات مخصوص ہے اچھا میں نوکر ہوں میں پڑھنا گزارش پتہ کیا ہے یہ جی رات ہے نا یہ مخصوص ہے باب الحوائج ہماری جی میں قصیدہ نہ پڑھتا تو میری ذات بھی توہین ٹھیک ہے نا میں جو لکھیں کس واسطے لکھیں تمہارا تحق بند ہے تو ایک قصید میں دے تو فرمائشہ کرو نا بے باب الحوائج دا قصیدہ سنا شہزادہ علی ان اصغر دا خطبہ سنا لوگ پہنچ گئے چمتے تو خج کو کمات گھت کے بیٹھے ہو گزارش ہے بھائی موضوع ہے نا باب الحوائج بھائی اچھا کھڑو ترے چار شبان دی رات ہوئے اے اون فرمائش کرے سو بے نو رجا پڑھو او یاد نو رجا بے تو سنو پڑھا شہزادے علی نے سگر دا خطبہ سبحان اللہ تے جگر کو طاقت ہے علی کر سکدے غازی دی قسم جیو صاحب کوئی بندہ بے اولاد ہوئے تا پتر ضرور منگے جے دے داد چوکھی تھی ونجے سمجھ ونجے صحیح آ گئے
واہ واہ نعرے مار کے تو پتر منگے اندا سال کتر ہو سی بڑا میں شہزادے دا خطبہ ماشاءاللہ سنو سنو وصول کرو قبول کرو تو سمجھ نال بولو میں پڑھ نال بولے سا گل وڈی ہے شہزادہ علی انسغر 900,000 شامیاں تو کوفیاں دے پاسے ویکھے شہزادے دی آواز دیو او شامیو او کوفیو او میرا دادا علی میرا بابا بقائے خدا ہے شہزادے تاریخ اسلام گاندے ودی ہے شہزادہ میں تیرے بارے کیا لکھاں شہزادہ علی اصغر دی آواز آئی ہے اے تاریخ جملائے محمود کہے ادو میرے حسنے سے گھبرائے گے تاریخ جملائے محمود کہے ادو میرے حسنے سے گھبرائے گے اگر دو میں اگر خاک پہ تو دونوں جہاں پانی ہو جائیں گے پانی پیاسا رہے پانی پیاسا رہے آج سے میرا یہ فیصلہ ہے میں ہاتھ دکھاؤ میں ہاتھ دکھاؤ جرا منگل دکھاتے رہے بڑی رات یار ہاتھ فراہم کر کے بولو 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 سبھی سوال خلم لرا ہزار نہیں کروڑ روپیہ دیتا قرآن کی قسم میں پھر پڑھ دینا پانی پیاسا رہے پانی پیاسا رہے آج سے میرا یہ فیصلہ ہے بسم اللہ کرا میرے ویر آ کے کمال ہے بھائی
ਇੱਕ ਗੱਲ ਕਰਾਂ, ਮੈਂ ਕੋਈ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੇ ਝੂਲੇ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਕਮਾਲ ਹੁਣ ਹੁੰਦਾ ਭਾਈ ਕਰਾਂ ਗੱਲ ਵੱਡੀ ਹੈ, ਮੁਲਤਾਨ ਨਾ ਬੋਲੇ ਕਿੱਥੇ ਬਣਾ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਰਾਜੇ ਦੀ ਕਸਮ ਹੈ। ਜਦੋਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਨਾ, ਉਮਲੇ ਉਮਰ ਸਾਹਿਬ ਬੋਲ ਕੇ ਦੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ, ਉਹ ਤੂੰ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਵਾਲਾ ਬੋਲਣ ਲੱਗੀ ਹੈ। ਜਿਹਨੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਗੱਲ ਸੁਣੀ ਨਾ, ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਓਏ ਬਾਤਲ ਮੇਰਾ ਬੋਝ ਬਾਤ ਕਿਸੇ ਨੇ ਪਿਆ ਮਹੀਨੋ ਕਪੈ ਮੇਰਾ ਬੋਝ ਬਾਤ ਕਿਸੇ ਨੇ ਪਿਆ ਜਲਵਾਏ ਤੂਰ ਹੂੰ ਇਸ ਹਕੀਕਤ ਕਾ ਮੂਸਾ ਗਵਾਹ। ਸ਼ਾਬਾਸ਼ ਭਾਈ ਮੇਰਾ ਵੀਰ ਜ਼ਿੰਦਾਬਾਦ, ਪੂਰਾ ਮੁਲਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ, ਤੁਹਾਡੀ ਅਜ਼ਾਦਾਰੀ ਜ਼ਿੰਦਾਬਾਦ। ਜਿੱਦਾਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਬੋਲੇ ਉਮਰ ਸਾਹਿਬ ਵੇਖਿਆ ਤੇ ਓਏ ਮੇਰੀ 9 ਲੱਖ ਫੌਜ ਹੈ, ਜਿਵੇਂ ਆਖਾਂ ਨਾ ਇਹ ਸਾਰੀ ਤੇਲੇ ਤੇ ਪੱਲੇ ਪੁਰਸੀ ਤਾਕੂ ਬਾਬਲ ਹਵਾਈ ਦਾ ਵਾਸਤਾ ਸਾਜੇ ਕਰ ਹੁਸੈਨ ਦੇ ਵਾਸਤੇ ਹੁਸੈਨ। ਮੈਂ ਬੜੀ ਮਿਹਨਤ ਕਰਕੇ ਆਇਆ ਯਾਰ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਸੱਚਾ ਗੱਲ ਬੜੀ ਹਵਾਲੇ ਕਰਨ ਦਾ ਪਿਆ। ਜਿੱਦਾਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਬੋਲੇ ਨਾ ਉਮਰ ਸਾਹਿਬ ਵੇਖਿਆ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ 9 ਲੱਖ ਫੌਜ ਹੈ, ਤੂੰ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਵਾਲਾ ਬੋਲਣ ਲੱਗੀ ਹੈ ਤੇ ਮੈਂ ਇਹ 9 ਲੱਖ ਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਕਰਾਂ ਨਾ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੈਂ ਕਿੱਥੇ ਪੜਾਂ ਤੇ ਦੱਸ ਦੇਣ। ਜਦੋਂ ਮੈਂ ਇਸ਼ਾਰਾ ਕਰਾਂ ਇਹ ਸਾਰੇ ਤੇਰੇ ਤੇ ਬੱਲਟ ਪੋਸਣ, ਇਸ਼ਾਰੇ ਦੀ ਗੱਲ ਹੋਈਏ, ਇਸ਼ਾਰੇ ਦੀ ਗੱਲ ਹੋਈਏ, ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਉਹ ਵੱਡੇ ਇਸ਼ਾਰੇ ਇਸ਼ਾਰੇ ਕਰਨ ਵਾਲਾ ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਜ਼ਿੰਦਾਬਾਦ। ਮੈਂ ਇੱਕ ਤਾਰੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰੇਗਾ, ਵਾਅਦਾ ਕਰੇਗਾ ਇਹ ਮੇਰਾ ਸ਼ੇਰ ਨਤੀਜਾ ਸੁਣੋ ਚਾ ਨਤੀਜਾ ਤੇ ਦਾਤ ਤੁਸੀਂ ਕੰਮ ਅਜ ਕੰਮ ਲੈਣੀ ਹੈ 5 ਸੈਕਿੰਡ। ਦਾਤ ਕਿਤਨੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਤਮਾਮ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਦੀ, ਜਿਹੜੀ ਦਾਤ ਹੈ ਨਾ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਇਤਨੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਦਿਲ ਕੋ ਸਕੂਨ ਮਿਲ ਵਣੇ, ਚੈਨ ਮਿਲ ਵਣੇ, ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਮਿਲ ਵਣੇ। ਮੈਂ ਤਾਂ ਕਹਿੰਦੇ ਨਿਮਲ ਬਦਲ ਨਾ ਈ ਸ਼ੇਰ ਦੇ ਬਾਅਦ ਪੂਰਾ ਕਸੀਦਾ ਲਿਆ ਸਕਦਾ ਹੋਰ ਸੁਣਾਇਸ ਉਹ ਤਾਂ ਸੁਣਾਇਸ ਜੇ ਨਤੀਜਾ ਸੁਣ ਕੇ ਤੁਸੀਂ ਮੇਰਾ ਸਾਥ ਦਿੱਤਾ। ਮੈਨੂੰ ਕੋਈ ਪਤਾ ਕੋ ਨਹੀਂ ਭਾਈ, ਇਹ ਸਾਰੇ ਉੱਠੀ ਕੇ ਬੋਲ ਸਨ, ਪੂਰਾ ਪਿੰਡਾਲ ਖੜਾ ਹੋ ਕੇ ਬੋਲੇ, ਪਿਆ ਬੋਲੇ ਹੋਰ ਕਸੀਦਾ ਵੀ ਪਰਸਾਂ ਸ਼ੇਰ ਸੁਣੋ ਆਈ ਅਸਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਇਸ਼ਾਰੇ ਕਰਦਾ ਪਏ ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਮਸਲਿਹਤ ਹੈ ਯਹਾਂ, ਮਸਲਿਹਤ ਹੈ ਯਹਾਂ, ਵਰਨਾ 9 ਲੱਖ ਕੀ ਫੌਜ ਕਿਆ ਹੈ। ਹੁਣ ਮੈਨੂੰ ਹੱਥ ਦਿਖਾਓ ਚਾ, ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਦੇ ਹੱਥ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਅਲੀ ਹਕ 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 ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਈ, ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਈ, ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਈ। ਸ਼ਾਬਾਸ਼ ਮਾਸ਼ਾ ਸ਼ਾਬਾਸ਼ ਆਹ ਹਾ ਹਾ
ورنہ 9 لاکھ کی فوج کیا ہے، ورنہ 9 لاکھ کی فوج کیا ہے، ورنہ 9 لاکھ کی فوج کیا ہے؟ میرا خیال بس کر دینا، نہیں یار پر میں نہیں صحیح نہیں لالا قصیدہ پڑھا تیری ملکان دی دھرتی دے شاہ شمس تبریز دے روزے دے اوتے شہزادے لیے سکار دے روجھا قصیدہ اتے لکھاں پڑھا قصیدہ چوب جو کر گئے ساری رات لیے سکار دے قصیدے پڑھا تے مکھانی چی نام ہے میں محنت کر کے پر ایک دعا پر نتا نا باب الحوائج دے قصیدہ روجھا سنا ماں سنو ہے نور نور ہر طرف ادب نصیب ہے ادب ہے نور نور ہر طرف ادب نصیب ہے ادب ہے نور نور ہر طرف ادب نصیب ہے ادب ہے نور نور ہر طرف ادب نصیب ہے ادب ہے نور نور ہر طرف ادب نصیب ہے ادب ہے نور نور ہر طرف ادب نصیب ہے ادب ہے نور نور ہر طرف ادب نصیب ہے ادب دل میں ہے سب کے آج تو ہے نا رجب اصغر کا لگا گیا گر نہ دل ہے اصغر کا لگا گیا گر نہ دل ہے اصغر دیار دین کا کم سن رسول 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 ہے میں چھوٹا نواب ہے اصغر نبی کے خواب کی آنکھوں کا خواب ہے ہر سانس جیسے نور کی کندیل ہو گئی ہر سانس جیسے نور کی کندیل ہو گئی شبیر بولے اب میری تکمیل ہو گئی شکریہ ہو گئے چہرے اصغر کی مہربانی تو عیسا کو یاد ہے اصغر کو لے کے ہاتھوں پہ اکبر بشاد ہے اصغر کی آنکھ جومتا مولا سجاد ہے جے دین کیا بدل کا سنہری لباس ہے جے دین کیا بدل کا سنہری لباس ہے عباس کہہ رہے ہیں یہ میرا عباس ہے سارے بولو ہاتھ بلند کر کے بولو بولو سبھی سوال کلم لڑاؤ
عباس کہہ رہے ہیں یہ میرا عباس ہے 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 جناب سجاد علیہ السلام شہزاد سجاد نو پیار کر کے ہٹتے پے ہیں جی بسم اللہ کرو اگلی گل وڈی ہے میں جناب دے حوالے کرن دا پیا ایک ایسی ہستی ہے یہ جے شہزادے دے پاس وے کے گل کری کیتے سنا وائی چھوٹا اے ظاہر ہے مگر کن سے ہے بڑا سارا کے گھر میں عرش مولا اتر پڑا چھوٹا اے ظاہر ہے مگر کن سے ہے بڑا سارا کے گھر میں عرش مولا اتر پڑا بولے نبی کے دیکھ لو اصغر کو میں ذرا اصغر کی ایک سانس پہ اسلام ہے کھڑا بولے نبی کے دیکھ لو اصغر کو میں ذرا اصغر کی ایک سانس پہ اسلام ہے کھڑا اللہ ان کے نام پہ آیا منگو اج والی رات منگو باب الحوائج دی آمد پری تھوڑی آباد پری خیر ہوئے بھائی پری توفیقات اضافہ ہوئے تھانوں اللہ علیہ محمد حیات اللہ فرض دیتا بھائی جان بانی جشن نے بے اولاد نے کونی بے اولاد میں باب الحوائج دا قصیدہ پردا پیاں تو داد ودا جے نے تیری چوکی داد تھئی میں ایتھے دعا منگسا میں دا سال کھتا پھوسی تو چپ کر گئے تے ٹیکن لگے وڈا اپنے اپ کو مومنٹ سڈ نے ہنے نہ تھک گئے اصغر عیسیٰ تو نہیں تے گود میں بولے اصغر عیسیٰ تو نہیں تے گود میں بولے ارے میدان میں بولے گا آخر یہ بھی علی ہے قصیدہ تا نہیں صحیح ہو دو جی خیر تو بھی ٹھیک کلو جی ٹھیک کو چاشا مگاؤں جی اچھا پھر تو معاف ہو کے مہربانی میرا ہوٹل خیر ان شاء اللہ پڑھیے قصیدہ مولا دی قسم ہے اے جڑی ساری سرکستان دی ثقافت ہے نا او دے نال ریلیٹڈ ہے قصیدہ بہت کمال تو قصیدہ جناب دے حوالے کر پڑھیے بھائی او آیا دنیا تے اصغر لال خوشیاں دی حد نہ کر گئے خوشیاں دی حد مک گئے چھوٹا علی ہے وڈا لج پال خوشیاں دی حد مک گئے چھوٹا علی ہے وڈا لج پال خوشیاں دی حد مک گئے او اصغر آیا بھیڑا نے چایا سنائی کو ہانا لایا شہر مدینہ خوشحال خوشیاں دی حد
खुशहाल खुशियां दी हद मुक गए बोलो हद मुक गए हद मुक गए हद मुक गए ठीक है भाई नारे मोगे प्रोग्राम ने सारे इस्लामाबाद पिंडी देने एक प्रोग्राम है निहायत माजरत मैं इंशाल्लाह ताला नहीं सर हाँ दुआ मंगावना माला जिंदगी करे तेरी खैर हो बे अच्छा यार इंज करते हैं तो उन्हें कसीदा सुना ना एक भाई ने हुक्म किते एक कोई रोला रप्पा पाया वंजे झेड़ा झट्टा पाया वंजे ना साढ़े सिरे की चादर मियाँ वो कोई मुँह तक गिदिया तो वो कोई मुँह तक गिदिया ये चना वाले आदम उन्होंने मोह के लाया ये लाया लेकर जिन्हें कुछ सारे को समझ ले जिसम जिन्ना बना बोलो तो सही झगड़े दिगल नहीं झगड़े जिन्ना को
ਮੈਨੂੰ ਕੋਈ ਪਤਾ ਕੋਣ ਮੁਲਤਾਨ ਦੇ ਕਿਤਰੇ ਮੋਮਨ ਉੱਠੀ ਕੇ ਬੋਲ ਸਨ, ਕਿਤਰੇ ਬਹਿ ਕੇ ਬੋਲ ਸਨ। ਰਾਧੀ ਦੀ ਕਸਮ ਚਾਹ ਕੇ ਦਾ ਪਿਆ, ਸਾਰੀ ਰਾਤ ਦਾਦ ਰਿਵੇਂ ਦਾਤ ਥੋੜੀ ਤੇ ਸੱਤਰ ਦਵਦਾਂ ਢੇਰ ਓਏ ਸ਼ੀਆ ਨੂੰ ਬੋਲਣ ਤੇ ਜਾਦੂ ਕਿੱਥੋਂ ਪੜੇ। ਗੱਲ ਵਾਲੀ ਹਵਾਲੇ ਕਰਨ ਦਾ ਪਿਆ ਸੁਣਾ ਵਾਈ ਕਿਵੇਂ ਕਾਵੇ ਬਾਬਾ ਕਲੰਦਰ ਲਾਲ ਬੋਲੋ ਜਿਦਾ ਮਸਤ, ਕਲੰਦਰ ਬੋਲੋ ਜਿਦਾ ਮਸਤ, ਕਲੰਦਰ ਲਾਲ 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 ਬੋਲੋ ਜਿਦਾ ਮਸਤ, ਕਲੰਦਰ ਬੋਲੋ ਜਿਦਾ ਮਸਤ, ਕਲੰਦਰ ਲਾਲ ਦਿਲ ਸੇਵਰ, ਦਿਲ ਸੇਵਰ, ਦਿਲ ਸੇਵਰ, ਸੇਵਰ ਕਰਦਾ ਏ ਨਤ ਨਾਰ ਅਲੀ ਦਾ ਮਸਤ, ਕਲੰਦਰ ਬੋਲੋ ਜਿਦਾ ਮਸਤ, ਕਲੰਦਰ ਲਾਲ ਬੋਲੋ ਜਿਦਾ ਮਸਤ, ਕਲੰਦਰ ਲਾਲ ਬੋਲੋ ਸਖੀ ਸ਼ਾਹਬਾਦ ਕਲੰਦਰ। ਸਾਲ ਗਿਰਾ ਹੈ, ਸਾਲ ਗਿਰਾ ਅਸਗਰ ਦੀ ਸਾਲ ਗਿਰਾ, ਆ ਸਾਲ ਗਿਰਾ ਹੈ, ਸਾਲ ਅਸਗਰ ਦੀ ਸਾਲ ਗਿਰਾ, ਸਾਲ ਗਿਰਾ ਹੈ, ਸਾਲ ਗਿਰਾ। ਬੋਲੋ ਬੋਲੋ ਸਖੀ ਸ਼ਾਹਬਾਦ, ਯਾਰ ਛੋੜੋ ਯਾਰ ਛੋੜੋ ਛੋੜੋ।